علیکم ویور، کیا حال چال ہیں؟ امید کریسوں سارے سارے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ ماشاءاللہ اساں کافی ٹائم بعد لائیو جوائن کر گھدی ہے۔ خوبصورت جیہے اپݨے پیارے پیارے سرائیکی نظارے تے ولیج لائف دے خوبصورت جیہی آواز سرائیکی۔ تے ہݨ ریکویسٹ تہاݙے کوں اے ہے کہ ہݨ تساں ساݙے نال جوائن تھیسو، جلدی جلدی اپݨا پیار ݙکھیسو، اپݨی ݙکھیسو محبت خوبصورت جیہی لائیو تے۔ کیونکہ لائیو اساں اتنے ݙینہہ بعد ایں ڳالھوں آئے ہیں سنگت، رولا چلدا پیا انٹرنیٹ the, internet ساکوں تنگ بڑا کریندے۔ Welcome, ہائے شہزاد بھائی۔ تے انٹرنیٹ ساکوں تنگ بڑا کریندا پیا، اس ڳالھوں اساں لائیو جوائن کائنی سے کریندے۔ تے اللہ پاروں خیر، اڄ نیٹ ساکوں اچھا لڳدا پیا تے اساں ماشاءاللہ لائیو تے آ ڳئے ہیں۔ ہݨ تساں سنگت ساتھ رل کے نہیں میں اپݨا پیار محبت تہاݙے نال رلیسو۔ سپیشل پرسن تہاݙا بھرا ہے تے ایندے نال جلدی جلدی جوائن تھیسو آندے ہیں۔ تے ایویں تساں رلسو آندے ساݙے نال، اپݨیاں کمال محبتاں ݙیندے آسو، لائک کریسو آندے تے سبسکرائب تے ول تہاݙی محبت ہے نا ساݙے نال نال۔ تے اپݨی سنگت ساتھ ساری میں جوائن کریسی آندی خوبصورت جیہی۔ شہزاد بھائی جوائن کرویسو آندے اپݨی سنگت ساتھ ساری احباب کوں۔ تے لائیو تے تھوڑا جیہا اپݨا قیمتی ٹائم تے قیمتی لمحے ݙیسن، کیونکہ اساں آئے ہیں کافی ٹائم بعد لائیو دے۔ تے ہݨ تساں اپݨا ݙکھیسو اپݨا پیار، خوبصورت جیہا سرائیکی نظارے تے پیارے پیارے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ جوائن کریسو آندے سنگت، کمال محبتاں ݙیسو آندے، نال جڑسو آندے۔ اور پیارے پیارے ساݙے ولاگ وی سرائیکی کلچر دے جوائن کیتے کرو اور نظارے ݙٹھے کرو، خوبصورت جیہے ولیج لائف دے پیارے پیارے نظارے تے سرائیکی کلچر دی شان تے پاک ولیج لائف۔ ہݨ تساں پتہ نہیں کتھاں رہ ویسو، ساکوں کریسو جوائن تے ساݙے نال اپݨا ٹائم قیمتی لمحے ݙیسو ساکوں تھوڑی دیر وقت تے واسطے۔ سارے کوں اساں سلام پیش کریسوں اور سارے کوں ریکویسٹ کریسوں کہ تساں ساکوں سارے جوائن کریسو آندے۔ رل کے ایویں کمال محبت رلیسو آندے، تھوڑا جیہا اپݨا ٹائم ݙیسو تے ساݙی وی ٹائم نال ساݙا وی ٹائم سر ویسی تہاݙے نال نال۔ ویلکم جی، ہائے ہو ڳیا بھائی۔ خوش آمدید بھائی جان، ایویں جوائن کریسو آندے، اپݨیاں کمال محبتاں رلیسو آندے ساݙے نال۔ خوبصورت جیہے ولیج لائف دے پیارے پیارے نظارے آندے۔ وعلیکم السلام اسد بھائی، وعلیکم السلام۔ تے باقی میں اسد بھائی ساݙے نال تھوڑا جیہا ٹائم ݙیسو، ساݙے نال خوبصورت جیہی لائیو جوائن کرویسو، ساکوں سکپ نہ کریسو، ساݙے نال جڑے رہسو۔ اپݨی پیارے پیارے نظارے، سرائیکی ولیج لائف دی آواز۔ ہائے ٹو ہو ڳیا پیارے بھائی، ویلکم تھی ڳیا تو سارے ڈھیر سارا۔ شکریہ شہباز بھائی، مہربانی جوائن کریندے پئے وے۔ جوائن کریسو آندے اپݨی پیاری پیاری سرائیکی لائیو۔ خوش آمدید تھی ڳیا تہاکوں بھائی جان، ڈھیر سارا۔ تے باقی سنگت کمال محبتیں ایویں ساݙے نال جڑسو آندے، تھوڑا جیہا اپݨا خاص قیمتی لمحے ساکوں ݙیسو۔ سرائیکی لائیو تے ساݙے پیارے جیہی آواز سرائیکی تے۔ جی شہباز بھائی، جوائن کرا چھوڑو تھوڑی دیر واسطے اپݨی سنگت ساتھ احباب کوں، کیونکہ اساں آئے ہیں کافی ٹائم بعد اڄ لائیو تے۔ انٹرنیٹ تہاکوں پتہ ہے کہ تنگ کریندا ہئی، تے اللہ کیتا کہ ساݙا نیٹ بہتر تھی ڳیا ہے، اساں لائیو جوائن کر گھدی ہے پیاری جیہی۔ ہݨ تساں اپݨے قیمتی لمحے جو ساݙے نال ٹائم گزریسو تھوڑا جیہاں۔ اپݨے نظارے پیارے پیارے سرائیکی دے۔ جڑے آسو۔ شہزاد بھائی کتھے چلے ڳئے وے؟ کمال محبتاں رلاؤ یارا۔ ٹائم we ماشاءاللہ اساں تھوڑا چینج کر ݙتا ہے، کیونکہ سنگت اس طریقے نا سموگ پوندا پئے، سموگ دی وجہ توں بہت زیادہ حالات و مالات خراب تھی ویندے ہن۔ اس ڳل والا اساں تھوڑا جلدی آ ڳئے سے لائیو۔ کسٹمر آ ڳئے، میوٹ لا چھوڑا ہئی سنگت، باقی welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ جتنے وی سنگت ساتھ ساکوں نویں نویں جوائن کریسی آندی، انہاں کوں تہہ دل دیاں گہرائیاں توں welcome تھی ویسی اپݨا پیارا جیہاں پاک ویلیج لائف دی آواز تے۔ ایویں کمال محبتاں سنگت رلیسو آندے، نال نال جڑسو آندے۔ ڈھیر سارا تہہ دل دیاں گہرائیاں توں تہاکوں ساریاں نوں welcome تھی ویسی اپݨی سرائیکی لائف دے۔ یارا سنگت تساں آئے کرو، کمال محبتاں ݙتیاں کرو۔ ہائے ہو ڳیا بھائی جان، لائیو ساݙی جوائن کیتی کرو۔ تے اساں نہیں آ سکے اتنے جاڑے یارا، کوئی پرابلم چلدا پیا ہے۔ سلیم بھائی وی نائس۔ جی بھائی جی، سلیم بھائی۔ حال شکر الحمدللہ پیارے بھائی۔ تے باقی ایویں سنگت تساں ساݙے نال لائیو تھوڑی جوائن کرا چھوڑی کرو، مہربانی ہوسی تہاݙی۔ تے باقی ولاگ دے وی تھوڑا ٹائم ݙتا کرو۔ ولاگ دے یارا واچ ٹائم ساݙا کمپلیٹ کینی تھیندا پیا، او محبتاں رلاؤ اتھے اپݨیاں۔ Welcome جی، خوش آمدید، دل دیاں گہرائیاں توں نویں سنگت ساتھ کوں جوائن کرݨ والیاں کوں welcome تھی ڳیا۔ جڑے رہسو نال نال، ایویں پیارے پیارے کمنٹ ݙیسو آندے، اپݨی رائے وی پیاری جے ݙیسو آندے، کمنٹ وی ساݙے در کریسو آندے۔ خوبصورت جے ویلیج لائف دے پیارے پیارے نظارے آندے۔ سموگ سنگت تہاݙے علاقے پوندی پئی ہے کوئی نہ، ساݙے علاقے تاں سموگ نے کٹ کٹ ݙتی ہے۔ اڄ تھوڑا بہت سورج نکلا ہے تے کوئی تھوڑی بہت ویڈیو اساں بݨائی ہے تے والا اساں ولاگ وی اپلوڈ کیتا ہے ماشاءاللہ۔ تے باقی ہارٹ ٹو ہو ڳیا بھائی جان۔ تے باقی سارا ولاگ انجوائے کرݨے تے میں آہداں چس چوا ݙیوݨی اڄ والے ولاگ تے۔ بلین اچ لے ونڄو، ہک ہوندے ملین، ہک ہوندے بلین۔ تے ساݙے ولاگ کوں بلین اچ لے ونڄو، میں آہداں مزہ آ ونڄے اڄ۔ Welcome جی، welcome, پاک ویلیج لائف تے خوش آمدید بھائی جان۔ ایویں جوائن کریسو آندے اپݨے پیارے پیارے سرائیکی سرائیکی نظاریاں کوں۔ ویلکم کے علی، کے علی خیر ہووے، جوائن کیتی آ۔ خوش آمدید کے علی، سنگت کوں جوائن کرا کے علی، جوائن کیتی آؤ، اسد علی۔ جیو میرے یارو، جیو، چھکی آؤ کم کوں، پیار محبت میں رلائی آؤ اپݨی پیاری پیاری سرائیکی لائیو دے۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ چھکی آؤ میری جان، چھکی آؤ، ایویں جوائن کریسو آندے۔ تھوڑا قیمتی ٹائم ساکوں ݙیسو آندے اپݨا پیارا پیارا۔ چھکی آؤ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، ایویں جوائن کرویندے آسو سارے نال نال۔ ویلکم ہو ڳیا جی، ویلکم جی۔ خوش آمدید سنگت، خوش آمدید تھی ڳیا پاک ویلیج دے۔ اسد بھائی، میکوں زیادہ وݙے کمنٹ پڑھݨے نہیں آندے، ناراض نہ تھیوے۔ تے باقی میں کمنٹ اپݨے ݙیندے آسو پیارے پیارے، اللہ چنڳائی کریسی۔ خوش آمدید، ہائے ہو ڳیا جی، ہائے۔ ویلکم تھی ڳیا ڈھیر سارا اپݨی پاک ویلیج لائیو تے۔ خوش آمدید ہو ڳیا جی پاک ویلیج پیارے پیارے نظاریاں تے۔ ایویں جوائن کیتی آسو ساکوں پیارے پیارے نظارے سرائیکی کلچر دے۔ ٹائم سارا سنگت اڳے ہئی 7 وڄے توں 7:30، لیکن سموگ دی وجہ توں اساں ٹائم گھٹ کر ݙتے۔ اساں 6 وڄ کے تے کجھ منٹاں تے آ ڳئے ہاسے لائیو، 6 وڄ کے 20 منٹاں غالباً۔ تے باقی اللہ چنڳائی کریسی۔ اڳاں ایویں کوشش کیتی کرسوں، 6، 6:30، 6، 6:30 تے اساں آ ڳیا کرسوں، جوائن تھی ڳیا کرسوں۔ تے باقی اپݨا پیارا پیارا قیمتی لمحے ساکوں ݙتے کرو۔ شہزاد، شہزاد بھائی جان اتھائیں ہے، شہزاد لائیو تے، اللہ پاروں خیر۔ تے باقی کمال محبتاں سنگت، ایویں جوائن تھیندے آؤ، تھیندے آؤ، رلسو آندے تے کمال تھارے نال جڑسی۔ تے باقی ویلکم ڈھیر سارا تھی ڳیا۔ گھٹ کے بے اسلم۔ ویلکم سر، ڈھیر سارا پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ویلکم جی، پاک ویلیج خوبصورت آواز۔ شہزاد بھائی، وسیم بھائی کوں آکھو کال ساکوں نہ کرن۔ شہزاد بھائی، وسیم بھائی کوں جوائن کراؤ پاک ویلیج لائیو تے، پیارے نظاریاں تے، سرائیکی لائیو تے۔ کال کریندے پئے، انہاں کوں کال نہ کرو تے ادھر لائیو جوائن کر لو۔ یا رحیم یا کریم۔ ارے اسد بھائی، اتنا بڑا میسج۔ Welcome جی، ڈھیر سارا دل دیاں گہرائیاں۔ سنگت تیکوں پتہ تے ہے نا یار، میں پڑھا لکھا کائنی اتنا۔ اساں رٹے مرینے، رٹے چ کامیاب تھی ڳئے ہوسے تاں ٹھیک ہے، نہ تاں ناراض نہ تھئے کرو۔ باقی ہݨ جیویں تساں ماشاءاللہ لکھیا جی، AJSAD، بھائی اسی طریقے ساݙے رٹے چلدے ہن۔ تے باقی رٹیاں دے وچ اساں کامیاب۔ تے باقی خوش آمدید تھی ڳیا تہاکوں ساریں کوں ڈھیر سارا ساݙی اپݨی سرائیکی لائیو دے پیارے نظاریاں تے۔ باقی سارے سنگت ولاگ انجوائے کیتا کرو، سردیاں دا سیزن آ ڳیا، ولاگ سارے انجوائے کیتا کرو۔ Welcome جی، welcome ہو ڳیا جی، کسٹمر آ ڳئے ہن، سنگت ایں ڳالھوں اُݙا چلے ڳئے سے میوٹ لا کے، باقی ناراض نہ تھیا کرو۔ روزی روٹی وی ضروری ہے تے اپݨی پیار محبت وی ضروری ہے، تے خاص طور تساں ساݙے واسطے زیادہ ضروری ہے۔ لو you to تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ جی شہزادے جی، چھکیا میری سنگت، کمنٹ پڑھݨا نہیں آندا، باقی ٹھیک ہے، پیارے پیارے کمنٹ ݙتی آسو تے نال ساݙے رہسو تھوڑی دیر ٻیا ساݙے قیمتی لمحے تے قیمتی سمیاں دے نال نال۔ باقی سنگت فوگ دی وجہ توں ولاگ سارے کجھ زیادہ ٹائٹ دبنگ ولاگ اساں بݨیندے کینی سے۔ باقی محنت ساݙی فل ہوندی ہے کہ ولاگ سارے دبنگ ہوون۔ تے باقی تساں ولاگ سارا ݙیکھسو تے انشاءاللہ دبنگ آٹومیٹک تھئے ویسن۔ ولاگ ݙٹھا کرو، انجوائے کیتا کرو تھوڑا جیہاں۔ تے اچھا جی، تھوڑی دیر ٻیا ٹائم ݙیسو سائیں، ول تہاکوں اساں ݙسینے کتنی دیر ٻیا ٻاہنے ہیں۔ قیمتی لمحے سمے اپݨے ساݙے نال رہسو۔ خوبصورت سرائیکی آواز تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ پیارے پیارے ولیج لائف دے پیارے نظارے، نظارے ݙٹھے کرو سرائیکی دے۔ سرائیکی بھرا ساکوں سبسکرائب بھی کیتا کرن، لائک، فالو، شیئر بھی کر چھوڑا کرن۔ تے سرائیکی بھرا ساݙی آواز تے آئے کرن۔ ماشاءاللہ، پنج بندے ساکوں جوائن کیتی ٻیٹھے ہن تے کمال محبت ہن۔ پنج ہی چلو جڑے تے ٻیٹھے ہن، مہربانی ہے بابا جی انہاں دی۔ ویلکم سنگت، welcome. Viewer join کریسو آندے یار، کیوں پچھاں رہ ڳئے وے؟ ٹائم سارا منزل تے پہنچݨ والا ہے تے تساں ساݙے نال جوائن نہیں وے کریندے۔ بابا، پنج چھ ݙینہاں بعد آئے ہیں، ہفتے بعد آئے ہیں، تے تساں ساکوں جوائن تاں کر گھدا کرو کم از کم۔ کمال محبتاں لا چھوڑیاں کرو اپݨیاں پیاریاں سرائیکی لائف تے، سرائیکی تے سرائیکی ماحول، ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ یوٹیوب چینل سلیم کھوکھے آلا، نہیں سوری، پاک ولیج لائف دے پیارے جئے نظارے۔ لیکن بقلم ویڈیو سلیم بݨیندا ہوندے۔ باقی سموگ تاں سنگت تہاکوں پتہ ہے نا، اوویں زور دی پوندی پئی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ تے باقی ایویں تہاݙیاں محبتاں رہ ڳئیاں تے آپاں جیڑھے کامیاب ہوسوں انشاءاللہ۔ تے باقی تساں پرے پچھاں ویندے وے، ساکوں جوائن نہیں وے کریندے، تھوڑا جوائن کیتا کرو ساݙے نال نال، کیونکہ تساں ساݙے نال رہوسو تاں ساݙا قیمتی لمحے، ٹائم، سمے وی آئی پی پورا تھیسی۔ تے باقی ساݙے دل دیاں دھڑکناں وے بابا تساں، خوش آمدید ہے تہاکوں ڈھیر سارا ساݙی سرائیکی ولیج لائف دے۔ ولاگ وی ماشاءاللہ اساں اپلوڈ کر ݙتا ہے سرائیکی دا۔ تساں ولاگ انجوائے کرݨے، تہاکوں مزہ آسی ولاگ دے۔ تے Welcome تہاکوں ڈھیر سارا اپݨے پیارے لائیو تے۔ تے باقی زندگی بخیر، خوبصورت جئی لائیو نال ول ملسوں ہک پیاری جئی لائیو نال۔ کوشش کریسوں کل آسوں ضرور انشاءاللہ، کیونکہ انٹرنیٹ بڑا تنگ کریندے، تنگ نہ کیتوسی تاں اساں ولا حاضر تھی آسوں 6:30 وڄے۔ اڳے ٹائم ہے ساݙا 7:30 دا، لیکن اساں 1 گھنٹہ شارٹ کر تے، کیڑھی ڳالھوں؟ سموگ دی وجہ توں، سردی وی پوندی ویندی ہے، ایندی وجہ توں کر کے اساں تھوڑا ہک ٹائم تلے گھٹا ہیسے۔ باقی اللہ چنڳائی کریسی، زندگی بخیر۔ تے باقی ایویں کمال محبتاں اپݨیاں پیاریاں پیاریاں ساݙے نال رلائیاں کرسو۔ تے ول ملسوں خوبصورت جئی ہک ولیج لائف دی پیاری جئی لائیو نال ول۔ زندگی بخیر۔ اسد بھائی ہارٹ برو ہو ڳیا۔ تے باقی ایویں کمال محبتاں اپݨیاں ݙتیاں کرسو ساکوں۔ انٹرنیٹ the problem ہوندے، باقی اللہ چنڳی کریسی، کوئی ڳالھ نہیں۔ نیٹ نال مقابلہ تاں ہے کیا نا سنگت۔ ساݙا اپݨا وائی فائی ہے، وائی فائی the internet بڑا سلو ہے۔ ویلکم جی ویلکم، ڈھیر سارا تہہ دل دیاں گہرائیاں توں ویلکم تھی ڳیا تہاکوں۔ ایویں جوائن کریسو آندے، welcome, ہائے برو ہائے۔ خوبصورت جئی آواز سرائیکی کلچر دی، جی جی او۔ خوش آمدید اپݨے پیارے پیارے سرائیکی نظارے۔ چلو سنگت ساتھ، ماشاءاللہ، اللہ تہاݙی زندگی دی خیر کرے۔ تے باقی سارے کوں لو you to ہو ڳیا ڈھیر سارا۔ تے سارے نال ٹائم ݙے چھوڑا کرو قیمتی۔ Welcome bro, love you to تھی ڳیا سارے لائیو تے ماشاءاللہ۔ پنج بندے ساکوں جوائن کیتی ٻیٹھن، دل دیاں دھڑکناں دے خوش آمدید بابا جی، ویلکم تھی ڳیا ڈھیر سارا۔ تے ماشاءاللہ سنگت ایویں جڑسو آندے، پیار ݙیسو آندے اپݨا پیارا پیارا۔ قیمتی لمحے سمے آپ دے ساݙے نال گزریسو آندے۔ خوبصورت جئی سرائیکی لائیو تے۔ خوش آمدید ہو ڳیا جی ڈھیر سارا۔ جڑسو آندے، جوائن کریسو آندے۔ سنگت سارا ولاگ انجوائے کیتا کرو یارا، سرائیکی لائیو ہے ساݙی۔ سرائیکی ولاگ ہے، ذرا چک چکا کے ݙیکھ گھدا کرو ولاگ۔ واچ کر چھوڑا کرو۔ ساݙے دل وی بھلا تھی ویسی، تہاݙا وی بھلا تھی ویسی۔ مہربانی ہوسی تہاݙی۔ باقی تھی ڳیا اجازتاں، ساکوں ݙیسو اجازتاں۔ کل ول ملسوں خوبصورت جئی لائیو تے ول انشاءاللہ۔ تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں گھنسوں معذرت دلوں۔ تے باقی تہاکوں پیارے پیارے لائیو تے نظارے اساں ایویں ݙکھائے کرسوں۔ ہاں، تہاکوں ݙسا نہیں سے اساں کتھاں ٻیٹھے، اساں اڄ ماشاءاللہ اپݨے ولا کیبن تے ٻیٹھے ہیں تے اپݨا سلیم کھوکھے والا کھوکھے تے ٻیٹھے تھیا۔ تے لائیو ماشاءاللہ اساں جتھائیں سٹارٹ کیتی ہئی۔ تے باقی تساں ایویں کمال محبتاں ݙتیاں کرو سارے نال نال۔ سرائیکی لائیو دے، کیونکہ اپݨا بھرا سلیم سرائیکی لائیو تے پیاری پیاری آواز۔ تے ماشاءاللہ ساکوں ست بندے جوائن کیتی ٻیٹھن۔ احسان مند ہیں بابا جی تہاݙے ڈھیر سارے۔ تے ایویں تساں ساݙے نال جوائن کیتا کرو۔ تہاݙی سپورٹ تے تہاݙیاں محبتاں ساݙے نال رہسن تے اساں کامیاب انشاءاللہ تھی ویسوں۔ تے باقی ایویں جوائن کیتی آئے کرو، محبتاں رلیندے آئے کرو ساݙے نال نال۔ جی او اے ایلز، جیو، جی او جی اے، جو بھی ہے، چلو مہربانی بھائی جان، کمنٹ پیارا جیہا کیتے وے دا۔ باقی ماشاءاللہ سنگت اذان وی آندی پئی ہے۔ اللہ پاروں خیر، زندگی بخیر۔ ایویں تساں تعاون کریسو ساݙے نال نال۔ ساݙی اپݨی لائیو سرائیکی دے حق بݨدے، جتنے ساݙے سرائیکی بھرا ݙیہدن نا ساݙی سرائیکی پٹی دے، او ساکوں جوائن کیتا کرن۔ او پتہ نہیں ساکوں کیوں نہیں جوائن کریندے۔ انہاں دا کیا ریزن ہوندے، انہاں دا پتہ نہیں پیکج نہیں ہوندا، کیا مسئلہ ہوندا ہے۔ اوکے جی، اوکے، اوکے بابا جی، بابا جی، بابا جی، اوکے ہو ڳیا۔ ٹائم مقرر وقت بابا جی، کے علی، مہربانی۔ پیارے پیارے کمنٹ چھوڑ ݙیو تے اساں گھنسوں اجازتاں ول تہاݙے کولوں خوبصورت جئی لائیو تے۔ ساری سنگت ساتھ ماشاءاللہ ساکوں پیارے پیارے کمنٹ چھوڑن ہک ہک دفعہ تے ول اساں اجازتاں گھندے پئے اپݨی لائیو توں۔ اوکے؟ تھی ونڄے شروع کمنٹ۔ ٹائپنگ سٹارٹ کر ݙیو۔ اپݨی پیاری لائیو کوں ہک ہک میسج ݙیسو خوبصورت جیہا۔ ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ برو ہارٹ لو you to ہو ڳیا تہانوں ساریاں نوں۔ جتنے وی سارے جوائن، جتنے وی ساکوں سارے بھراواں ساݙے سرائیکیاں نے جوائن کیتے ہیں۔ Welcome to ہو ڳیا ڈھیر سارا بھائی جان۔ ولیج لائف پاک نظارے۔ جی بھائی جان، سرائیکی نظارے ہیں ساݙے، خوبصورت جئے۔ ماشاءاللہ سنگت، لو you to ہو ڳیا، ساکوں 11 بندیاں جوائن کر گھدے۔ اساں تے اجازتاں دے چکراں چ ہاسے، لیکن ماشاءاللہ ساکوں 11 بندیاں جوائن کر گھدے۔ اساں ٻیٹھے ہیں ولا اڄ ول ہک دفعہ۔ تے باقی کمال محبتاں میں جوائن کریسو آندے، لائیو چیسو آندے سنگت۔ ساݙا بھائی جان پنڈ ہے کتب پور سادات، پنڈ ہے بھائی ساݙا، گاؤں ساݙا کتب پور سادات۔ پنجابی بھائی ہو، تہاݙی زندگی دی خیر ہووے بھائی جان، تسیں ساݙی لائیو جوائن کیتی ہے، مہربانی ہے بھائی۔ آپ انڈیا سے ہو بھائی، ویلکم ہو گیا آپ کو ڈھیر سارا ہماری سرائیکی لائیو پہ۔ پیاری آواز سرائیکی، ہمارا ہوتا ہے سرائیکی ولاگ۔ لو you to ہو گیا انڈیا والے بھائی، بھائی بھائی ہیں ہم سب۔ تے باقی کمال محبتاں ہیں، ایسے ہمارا چینل سبسکرائب کرو، ہماری سرائیکی دیکھا کرو، ماحول پروٹوکول، ہمارا سرائیکی گاؤں، خوبصورت ماحول، VIP۔ آپ کے کمنٹ کی سمجھ نہیں آئی، ششی عبداللہ، ششی جلے، کیا آپ کا نام ہے؟ آپ کی کمنٹ کی سمجھ نہیں آئی اور معذرت یار، پرلی سائیڈ توں چھوہر ویندے پن، چٻلاں مریندے پن، معذرت، لائیو وچ آواز آئی ہوسی، معذرت کریسوں، دلوں معذرت کریسوں بابا انہاں دی۔ ماشاءاللہ بھائی ہوری سانوں انڈیا توں جوائن کیتی ٻیٹھن جی۔ میں آہداں سر welcome تھی ڳیا انڈیا آلیاں کوں وی ڈھیر سارا، ساݙی سرائیکی لائیو کوں جوائن کیتی ٻیٹھن ڈھیر سارا۔ تے ایویں ساݙا ولاگ وی انڈیا آلے ݙٹھے کرو ساݙے ولاگ سرائیکی۔ چس آ ویسی تساں ساݙے سرائیکی ولاگ ݙٹھے کرسو تاں انڈیا آلیو۔ اذان آندی پئی سنگت، اذان سݨسوں تھوڑی جئی۔ صلی اللہ علیہ وسلم۔ حي على الصلاة۔ سنگت جڑسو آندے، جڑسو آندے، اذان آندی پئی، اذان دی توجہ کر لو ذرا۔ تساں جڑو ساری سنگت ساتھ۔ باقی کمال محبتاں ہو ڳیاں سنگت والیاں ڈھیر ساریاں، کیلی خیر ہووے۔ تے باقی لو you to تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ ہݨ گھنسوں اساں اجازتاں تہاݙے کولوں، دل دیاں گہرائیاں توں۔ تے باقی اوکے ہو ڳیا باس، welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں۔ ݙیسو اجازتاں خوبصورت جئی لائف توں تے پیارے پیارے نظاریاں توں۔ اوکے برو، welcome برو، خوش آمدید اور اللہ حافظ۔ ٹھیک ہو ڳیا سر، کوئی غلطی کوتاہی تاں بھرا اپݨا معذرت ہوسی، معذرت خواہ ہیں۔ تے ول ملسوں کل ہک خوبصورت جئی لائف نال ول۔ ٹھیک ہو ڳیا سر، اللہ حافظ۔ ٹرین آ ڳئی سنگت، ٹرین، ٹرین دا شور سݨو۔ چیک کرو سنگت، او ٹرین ویندی پئی ہے، آ تیری خیر ہووے۔ ݙٹھے وے سنگت؟ اے سارے گاؤں دی خوبصورتی ہے۔ ساݙے ولاگاں دے وچ ٹرین ہے شامل۔ تساں سارے ولاگ ݙیکھسو تاں کوئی ٹرین نظر آسی ساݙے ولاگ وچ۔ کیویں سنگت، چس آ ڳئی ہے نا؟ Welcome برو، اللہ حافظ۔ لاسٹ سین، ویندے ویندے ٹرین آ ڳئی، تاں تہاکوں ٹرین دا ݙکھا چھوڑا جی۔ اوکے، اللہ حافظ۔